السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ تہاݙا بھرا ملک محمد عمران، تہاݙا اپݨا یوٹیوب چینل ٻول سرائیکی۔ اڄ انشاءاللہ حاضر ہے ہک نیو ولاگ دے نال۔ تے اپݨا فیلڈ او ہے سیل مینوئل، سیل تے ڳئے ودے سے۔ تے انشاءاللہ ہک ٻئے فیلڈ ہے، میں ݙٹھے میں کہ تلی دی فصل بالکل تیار ہے، ماشاءاللہ کپی لاتی ہے۔ تے بھرا جل کے ݙکھیندے ہیں انشاءاللہ تلی دی فصل۔ اے سارے ویور ݙیکھو، انشاءاللہ تلی دی فصل بالکل تیار ہے ماشاءاللہ۔ تے کیونکہ ہلکی ساوی ہوندی ہے، جلے کٹیندن تے ولا تقریباً اے دھپ تے ولا سک ویندی ہے۔ اے ݙیکھو ویورز، اے بالکل تلی دا بیج تیار ہے، تل۔ کیونکہ موسم آندا پیا انشاءاللہ سردیں دا۔ ݙٹھے وے سر، اے تقریباً ہے کچی حالی، اے دھپ تے انشاءاللہ سکسی ہے۔ تے اے ݙیکھو ماشاءاللہ تبارک اللہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اے بالکل سر تلی دی فصل بالکل تیار ہے ماشاءاللہ۔ اے تقریباً ایکوں میرے خیال تے لڳ ویسن ہفتہ یا 15 ݙینہہ، تے 15 ݙینہہ تک اے سارے سک ویسی، کیونکہ ایندے جیڑھے پتے ہن او تقریباً سک ڳئے ہن، تے باقی جیڑھی او گٹھلی ہے جیندے اندر تل ہوندن، او انشاءاللہ 15 ݙینہہ بعد سک ویسن۔ پچھے ولا او تقریباً تل تیار تھی ویسی۔ پچھے انشاءاللہ ولا او پیک تھیسی، پیک تھی کے ولا انشاءاللہ اے مارکیٹ وچ منڈی ویسی۔ منڈی کول ولا اے تقریباً ویسی ولا ہول سیل والے کول، ہول سیل والے کول ویسی پرچون والے کول، پرچون والے پچھے تساں اساں بھرا ویسوں گھن کے آسوں۔ ولا انشاءاللہ اڳوں گرمیاں آندے پئن، تل دے لڈو بݨیسوں، لڈو کھاسوں انشاءاللہ۔ تے اے ݙیکھو، اے تقریباً ساری فصل تیار ہے ماشاءاللہ تل دی۔ ہوا بڑی پیاری چلدی کھڑی ہے، دیہات دا منظر، دیہات دا موسم، دیہات دی زندگی دی چس ہی اپݨی ہے۔ تے اگر جیڑھے بھراویں دا کوئی دوست رشتہ دار وغیرہ دیہات تے رہندے تے لازم گرمیاں وچ ہک ہفتہ کھن دیہات گزار کے آؤ، جیڑھے سارے شہر دے بھرا ہن، تاکہ تہاکوں یعنی قدرتی حسن دا مزہ چاؤ۔ تے سبحان اللہ، اے ݙیکھو تہاکوں ݙکھیندے انشاءاللہ اے تلی دا ٻوٹا۔ اے ݙیکھو اے حالی ساوا ہے۔ اے جلے ایکوں بھنیسوں نا انشاءاللہ کتھاں کھڑے، ایکوں ݙیکھوں سہی کتھاں اے کھڑے تھیا۔ اے ݙٹھے وے۔ اے تقریباً سکا ودے۔ تے انشاءاللہ ایکوں کھلیندے پئے سئیں۔ ہاں، اے ݙیکھو سر۔ اے تقریباً، اے بس تھوڑا جیہا نکتے ایویں۔ اے ݙیکھو سر، اے تل بالکل تیار ہن ماشاءاللہ۔ بس نکتے جی ذرا ذرا ہے کہ نا، تے ایکوں انشاءاللہ ولا کھاوندے ہیں۔ آہا، مزہ آ ڳیا۔ تازے تل دی چس بھی ہے، بالکل مٹھے مٹھے، پھکے پھکے، مزیدار، مزہ آ ڳیا الحمدللہ۔ تہاکوں فیلڈ دا وزٹ کرویندے انشاءاللہ۔ دھپ تے کھڑو تے چٹکا لڳدے، پسینہ آویندے، چھاں تے کھڑو تے ٹھڈی ہوا، مزہ آویندے۔ یعنی ہک موسم وچ ݙو مزے۔ دھپ تے کھڑسو تے اپݨا چٹکا، تے چھاں تے کھڑسو تے سمجھو ٹھڈی ہوا، سمجھو اے سی چلدا پئے، اے سی۔ اے تہاکوں ݙکھیندے انشاءاللہ اے تل، اے بالکل فصل ماشاءاللہ تیار ہے۔ تے اے ݙیکھو اے، ایݙو کھجی وے کھڑی ہے تے کاں ودے تھیا۔ تے ولا ݙیکھاں سئیں ماشاءاللہ۔ تہاکوں وزٹ کریندے پئے فیلڈ دا۔ اے ݙیکھاں، اے تے انہیں کوں لمبا تمبا ایں کھڑا ڳئے کہ خدا نخواستہ اگر بارش تھی پوے تے تاکہ بارش دا پاݨی تلے نچ ونڄے۔ اگر تلے زمین تے پئے رہسی تے خدا نخواستہ بارش تھی پئی تے سارا ولا ڳل ویسی، ضائع تھی ویسی، نقصان تھی ویسی۔ میرے خیال تے جیڑھی اے فیلڈ ہے نا، اے بھی، اے تقریباً حالی میرے خیال تے کجھ ساوی ہے۔ جہاں تک جیڑھی اے فیلڈ پئی لڳدے انہاں نے ہک ہفتہ پہلے کٹی ہے کوں، تے اے بالکل ہے نا سکے پئن۔ اے ݙیکھو نا، اے ݙیکھو، اے حالی ساوا ہے، ݙیکھو، اے ݙسدا پیا ہوسی، اے ساوا چوچ ہے، لیکن جیلے ایندو ویندے ہیں، اے تے بالکل سکا ہڑیڑ تھیا پئے۔ او ساوا چوچ ہے، اے سکا ہڑیڑ تھیا پئے، ݙیکھو، تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو ویورز، اے تل، او مارکا، اے صرف خالی تھیا لاتے وے۔ اے مطلب کر ڳئے۔ ایندے وچ ہن وے تھوڑے جئے۔ ہاں، ایندے وچ ہن وے۔ کلھا بندہ ہاں۔ ہاں، ݙٹھے ویور، اے تقریباً ایندے تل ہن وے۔ اے انشاءاللہ تل کھاوندے ہیں۔ آہا، بس مزہ آ ڳئے۔ اے اسی ولا انشاءاللہ تل کھاوندے پئے۔ ماشاءاللہ مزہ آ ڳیا سی، تل بڑے بہترین، قوت مدافعت واسطے بڑے بہترین شے ہے تل، کیونکہ کوئی سردیاں ہویاں پئین تے ولا انشاءاللہ اے ڳڑ، تل، انہیں کوں مکس کر کے تے انشاءاللہ شام کھیر نال کھاوݨے تے ول پچھے انشاءاللہ انسان دی قوت مدافعت ودھ ویندی ہے، انسان سردی کول بچیا رہ ویندے۔ تے اگر تہاکوں اے ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تے کمنٹ باکس ضرور ݙسیسو تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو۔ تہاݙا اپݨا چینل ٻول سرائیکی، تہاݙا بھرا ملک محمد عمران۔ انشاءاللہ حاضر تھیسوں نیکسٹ ولاگ وچ انشاءاللہ۔ ہݨ تک اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔